مسكينه علاه باعت ذهبها كامل على جالك، وفي الاخر دخل عليها الضره. هاي الخداع يكون جيت انا. سيد رشوان، اي والله. تعرف ان المبارزة والله. يعني حياة او موت. انا والله غلا ربحت مليحة هايلة هذه. هيا حبسي عليا الدراما تاعك ونوضي خليني نكمل نخدم شغلي. روحي، ما تزيدينيش على وجه ربي، روحي. دوك نتفاهم معاك، السناي. على حياة اخي. انت ماشي وقتك. للاسف. oui جمال. بيطلع بايدنا نساوي شيشة. ايه، على بالك بلي راني خدامه العشيه. ايه، ماشي وقته، اروح لعندي البيرو ساهل. ايه صح، انت عاود لي ولا flexi لي يا اخي، عندي شغلي. هيا ومن بعد قلت لك. امشي، بروح معك لعندهم. ودوكا ما تحشميش يا لالا، ما تخلينيش نخدم شغلي. روحي بدلي ساعة بساعه، déjà روحي سيقي هذيك chambre تك اللي تدخلي لها من العام للعام، ولا روحي سيقي ال couloir ولا الكوزينه، المهم انا مانيش نايضه حتى يكمل الفيلم. والله غير ربحت يا الفنيانه، الناس يشوفوا الفيلمات العشية كيكملوا شغلهم، ماشي دركا. شفتو الصباح واني نشوف فيه وانا العشيه. رح نادي العرب. موتي وخيري الحيط اللي يعجبك، خبطي راسك فيه. والله ما تحشمي، قلت لك نوضي دوك تنوضي. اسيل. يما زوينة، قولي لها تنوض تكمل تخليني نخدم شغلي. رشوان، شو؟ سليمة، ابدا المسلسل تاعي ولا مازال؟ مازال يلعبوا راه الفيلم تاعي. اقعدي اقعدي. والله غلا مليحة، هذا اللي قال لك بكيت على حواجبي يعد على عينيا. ما كاش مشكل جوزي. من بعد سليمة ورواحي، اليوم لازم ما نراطيش الفيلم، عنده حكاية كبيرة مع روزيتا. روح. شفتي كيفاش يتصحح في وجهها؟ هيا قادري لالاك. اسمعي، انت نجي لك لتما هادي ال frottoir كسرها على راسك. ça commence، هيا بزافي. اما لا، خدميها انت. نوضي نوضي. زوينة، زوينة، زوينة يا زوينة، أخو زوينة. نعم بابا. هدرت معاك انتي، خليني نهضر مع زوينة. ايه، مليحة تشوف المسلسل. سارة، انت من الكوزينة سمعتيني وهي هنا مقابلتني ما سمعتنيش. معليش، انا ولا هي كيف كيف. روحي ليه جيت ال comptoir تلقي واحد الحية كيما هكا، حكميها وهبطيها لتحت. ويطفى تلفزيون بعك ما تشوفش المسلسل تاعها. توريني انا واش نخدم، هيا طنفيشي. والله جيتي تشوف المسلسل، واحد في حالة يريقل وواحد يتمتع يتفرج في المسلسل. ها تفرجوا درك تشوفوا، كان نوريكم المسلسل وراه، تشوفوا الضباب، تشوفوا ها واحد يشوف وسير. واش راك دير هنا تخلط ال comptoir؟ ما تلعبينيش معايا اللعب هذا اللي ماشي مليح. ها كي كنتي ليه ونعيط ما شفتينيش، كي راح تريسيتي دوك سمعتيني. يا سبتي لو كانت تشوف روبرتو واش دار. زاد تزوج. ربع نساء في خوك منصور. خويا منصور هذا وعنده الحق، ربعة هو يطبق في السنة، شي كيما احنا واحد وبو محتم. ومنصور قسيم ما تحبسوا غير الموت على الزواج. هذاك واسمو هذوك الدار، دار الباهي، ام عرضونا للعرس. احنا ما نمشيش ليهم، ما نروحش. عليه؟ راني معروضة ساره والنذير. يي، وانا ما قلتلكش هذيك حسيبه شقات مسكينه حتى لهنا وعرضتنا. هي شفت كيف نروح هنا للدار السي الباهي واش اداني؟ صح والله غلط. روحش. يا نصيره، يا نصيره، حول ولا قوة. نصيره. بابا نعم. عاودي طلعي. صح. شوفي عسي يا زوينة، عسي عسي، شوفي ترى، شوفي شوفي منين تشوفي عندي انا. هاي جاتا. هاي. هاي خدايمك هذو. والله ما غير من عندهم. هذو خدايمك الستي. والله غير من عندهم. ماشي من عندهم خدايمك. من عندهم. انا عارفك. قلت لك من عندهم. تي. نعرفك. زوينة. خدايمك. كي نعود ميتي قوتي ما تزيديش عليا. روح روح، راني نشوف فيك، راني نشوف فيك باغي دير كي روبرتو. روح روح. يا والله. سيي روحك، سيي روحك، روح روح روح. غانا ندير كي روبرتو. روح دير كي روبرتو. زعما منصور غلط، ماهوش غلط، وروبرتو ماهوش غلط. لازم واحد الربعة خمسة وقليل هكذا باش وحدة تتفرج، وحدة تطلع في الدروج، وحدة تطفي ال compteur، والأخرى تشعلو وخلي تخلع. يا ماما لو كانت تشوفي، قلت لها اسمعي انا ب l'expérience تاعي اللي عندي يا حنونه راهي 15 سنة ما يقولها غير الفم، مانيش بنت البارح. سهام راكي sûre بلي ماشي انت راكي غلطه. انت مهبوله تعرفينا نغلط. لا لا دوك نفهمك، هي حنا منين دات تصرانا ما نقدروش نعرفوا روحنا رانا غالطين ولا لا. لا هي صح، الناس كامل ماشي كيف كيف، والمسيد اللي قراو فيه يا حنونتي انا نبنيه بفهمتي. اسمعي jamais حكيت لك هديه، اما اسمعي مليح، اسمعي مليح انت تانيت. كي كنت نقرا في ال lycée كان عندنا واحد الشيخ à chaque fois لازم يغلط، شكون اللي كان يصحح له؟ انا، حتى حطني بين عينيه ورجع نهار كامل وعقابي. سهام شوفي دوك نقول لك وما تتقلقيش يا اخي. شتي واش كنتي تحكي لي مقبل؟ انا حبيت نفهمك بلي انت راكي غلطه ماشي صاحبتك مسكينه. اي والله مازالك. شوفي دوك نفهمك، انا هاد العفايس قريتهم في واحد الكتاب تاع la psychologie. معناتها انا واش درت راهو في الكتاب؟ رحتي فيها يا نصيره، والله غير تغيضي. هذاك الكتاب اللي راكي تقراي فيه يا قديم يا تروحي تعاودي تقريه من دار وجديد. حنونه انا سهام واحد ما يغالبني. كيما تحبي سهام. يا نصيره اختي، من الصباح وانا نشوف معاك باش تفهميني ما حبيتيش تفهميني. علاه واش درت؟ كيفاش تغالبينا انت يا بوبيه؟ سامحيني. هيا بيناتنا. عندك انت الزين اللي عندها، عندك انت الرشاقه والبشاقه اللي عندها، عندك ال niveau طالع اللي عندها. اما لا اختي همدي روحك همدي. حابة نسقسيك انت شكون اللي هضر معاك؟ التهي ب la recette تاعك لا كي تكتبي فيها. والله غير كي كنتي تهضري جاني الهام كبير لدرجة اني درت لكم création تاع واحد ال plat. بصح انت ما يبانمكش يطلع لك la tension، هذا ياكلوه غير ال niveau تاعهم طالع، واسمو طاجين المصفاره. الله يصفر وجهك. استناي. شوفي ما تقوليليش لا لا يما هادي تبهيك. ثقيلة هذه. صح. استناي هادي خي الملايه تروحي بها، هادي هاد الكحله هادي. هذيك خليها نروح بها. شوفي واش صبت لك، هذا يرد عليك. لا لا هذا ما نروحش به، خوخي تاع الصغارات هذا. بوه شوفي هذا ما تقوليليش لا لا. شوفي هذا صحة. شتي؟ هذا صح. عندي القوة. هذا صح. يا يما شوفي كاش يخرج عليك ونزيد لك واحد la coiffe بال postiche هكذا وعندي. ذاك تاع ال rouleau. ايه هكذا يجيك منا ومنا. هاتي لهنا. خلاص نوجدهولك هذا نحددهولك يا اخي. ها يا سيدي وجات عرضاتك وانت ثاني وجدي روحك ولبسي مليح. وقتاش جات عرضتني؟ هاي جات موراك، بصح انت كنتي خدامه. ها بصح خلات لك الكارطه. يما انا العرضة تاع الكارطه ما نعبش بها، تجي تعرضني كيما هي كيما الناس. بصح هي جات لعرسك طيبت لك ودارت لك 5 انواع تاع الكاطو، كيفاش تكبري عليها؟ يما ما تزعفيش ويكثر خيرها، بصح انايا تجيب رجلها تعرضني. انت واش راكي حاسبه روحك ولا لا؟ بصح ها خدامه في l'Angleterre، انت شيخه تاع ليكون غير حطي رجليك في الماء يبردو. يما بالعقل ما تزعفيش، فهمتك شحال من خطره قلت لك انا ماشي شيخه تاع l'école، انا مفتشه في l'école، c'est un autre niveau. وهكذا باش كي تروحي للعراس ولا تروحي لكاش فاما يسقسوك تزوخي بيا مرت وليدي الكبير حاولك واش تخدم. على بالي بلي انت حاجة كبيرة يا لاله، على بالي، وانت غير رديتي وليدي عقرتي له. ها بصح هو مسكين كان رايح يدي نسرين بهللتيه خرجتيه مهبول. بو يما هذيك على حساب فهمتك وعلى حساب قرايتي انا، وليدك لو كان ما خدانيش كان راح يهبل، ونسرين هذه هي اللي تحط رجليها في الماء يبردو، انا en tout cas داني انايا. اسمعي خرجي عليا، اخرج ما تزيديش كلمة، اخرجي عليا طلعتي لي la tension، اخرجي عليا، اخرجي عليا. أعوذ بالله من الشيطان الرجيم. هكاك ندير ال rouleau بوكستي هكا. جمال جمال جمال، واش تقول لو كان زاد عندنا طفله ونسموها نسرين؟ مليح ان شاء الله ان شاء الله. سما نسموها كيما هذيك المراة اللي كانت حتخطب لك يما كنت تتزوج بها، ومن بعد malheureusement انا عقرت لك وديتك. شو قال لك هذا الكلام؟ يماك. يما قالت لك انا شكون نسرين هذه؟ ما نسرين ما على بالكش؟ ابا دوك نفكرك، هذه وحده اللي ماذا بك انت تحكي لي عليها. هذه وحده كانت تقرا معاي، déjà كنا صغار كانت تقرا معاي voilà. هذا انا من نهار عرفتك على بالك، شوفي انا من نهار عرفتك انت كاع النساء اللي فوق ارض ربي ما يجونيش اللي بغا قلبي. هذيك هي على بها يماك عايرتني بها على جال العرس تاع هذه ساره بالدربوكه يا اخي. يما مسكينه ما تعرفش، ما على بالهاش، حنا كنا صغار. شوفي تفكرت انا وياك رانا معروضين للعرس تاع ساره، بصح il y a un problème. على بالي وشنو هو ال problème؟ ماشي quoi هذا وين فقتو باللي هذيك جات عرضت وخلت لي غير la carte d'invitation، ما عرضتنيش même pas الوجه الوجه، انا ما عندي ما يديني وما نروحش. ah bon، mais ماشي هذا هو ال problème اللي راني نحكي لك عليه، ال problème تاعي وتاعك متخالفين تماما voilà. باين نروحو كامل مدكسين في طوموبيل وحده مع الزوينة والعرايس. ال problème ماشي طوموبيل. هاي مال وشنو؟ ال problème c'est que حنا متفاهمين على الميزانية، والميزانيه ما تسمحلناش باش نروحوا للعرس voilà. صح في هذه عندك الحق. وانا عندي اقتراح. انت موالفه تروحي للسواق؟ وشنو؟ انا نروح للسواق؟ انا سيهام مولات le niveau نروح للسوق، انا وتشي وتش السوق، انا وتشي وتش المول، les supermarchés، les grandes surfaces، تبعثني للسوق نشري لك انا service، والله ما تحشم، راك طيح لي في قيمتي. طيح لك في قيمتك؟ ال niveau نعرفه عند المص وانا ماشي راح تجنني اليوم. بركات ما تروحيش؟ non، انا déjà le deux عندي conférence، ما عندي ما يديني، وال conférence تاعي très importante. ما تروحيش. وشنو؟ عاود من وقتاش جمال وليد زوينة يقول لي ما تروحيش لخدمتك؟ هكذا صار، هكا تهضر معايا؟ اسمحي لي، زعما مبروك يا زعما مبروك زعما مبروك. تبع عمك تربح. واش نشوف لك وحده؟ شوف لي لا لا تشوف لي يا سيدي، الحمد لله مع زوينة العفاف والكفاف. كاع خوافين خرجتوا لباباكم. اش معناها؟ بصح انا اليوم جيت باش نعرضكم للعرس، من على ايامات راح نزيد الخامسة. والله غنستعرب بك منصور، قلت لكم عمكم منصور والله لا مات غير تقتلوه مرا، ماهوش حابس عليها، الكار من ورا خوه، المرا من ورا اختها. منصور يموت واقف. عندك الحق يا خويا السبتي، هذه قصتها. منصور يفطن يا سيدي. نعم اخي. نعم اخي، بالقشبيه هذه راك impeccable. ريحه الجدود. عمي راك fashion، هبا كي شفتك تفكرت واحد الاغنية راهم يعرفوها l'équipe. تما تما يا البريفو ماشي تما يا البريفو. هاي هاي واش هذا عرس؟ ايوا بصح uncle photocopie تاع دادي. ما تنساش يا وليدي، هذا خويا لحمي ودمي. شوف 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 شوف. شوف العرق. دم واحد. بصح عمي زارتنا بركة، هذه غيبه، تليفون طافي ما بنش غير الخير. لا يغيبك يا وليدي، هاني جيت. مرحبا بك. قل لي مازالك خدام في la mairie؟ مازال toujours، راك تعرف la mairie 1.5 مليون شي ما كاش، ما زادونا ما والو، انا نسعفو في الحالة. والله لا سحقيتك في واحد الشغل. غير الخير. عندي واحد الكواغط وعصوهم لي، ما تفيدني غير انت. من هو؟ ابراهيم. بدي عيي فيها يا شيخ. قال لك بديت تعيي بصح ما تفرشني معاه. واش نفرشك معاه؟ يا عمي ما عندهاش بزاف. شفت زهير وليدك. زهير؟ وعلاه عندي طفل واسمه زهير؟ عمي سليم. والله غير وحدك يا منصور، والله غير وحدك. عمكم منصور والله ما يشفى، قارو من ورا اخوه، مرا ورا اختها. يتكيف. ماشي يتكيف، عنده نساء بزاف. نساء ما يشفاش عليهم، كيفاش راح يشفى على الاولاد؟ خلاص الزهير وليد المرأة الثانية. هذاك هو. مانيش نشوفه. المهم قول لي واش راكم، واش حوالكم؟ بخير، انت اللي واش حوالك؟ الحمد لله. هيا هام الاولاد، هام قدامك الله يبارك، قصر معاه، هيا قصروا مع عمكم. هيا قولوا على الورث بابا. هاي الهضرة اللي مشي مليحة بعد. انت راني شافي عليك مليح، انت اللي زوجناك. بابا بابا بابا. وكان ما جبتش عليا نضربك. عمي حبيت نسقسيك. انا في الحقيقة انا متزوج بوحده، انا امراة، وهاد المراة يعني امراة، هي امراة وحده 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 وحده. امراة. اتي لهنا يا استاذ، خرج لي، اهدر كون جملة. نهضر على سهام. من هو سهام؟ سهام مرتي. يقول مرتي. حبيت نقول له انا ما قدرتش عليها، كيفاش قدرت على 4؟ الامور هذو يا وليدي لازم الخبرة والتجربة. oui بحال عمك. manque d'expérience هو. جربوا بحال عمك وردوا لي خبر. خويا السبتي لو كان خضر راي راه اليوم ب8. يا ما فيك منصور، انت والله غير ربي يهديك. انا الحمد لله مع زوينة. خذ رايي، بدل يما، بدل خير لك. يا ما هذيك طابت جنانها. يا خويا يا خويا يا خويا بصاني، الحمد لله العفاف والكفاف، ما نلقاش خير من زوينة. عمي منصور الشيخ او bien او لاباس به، دوك انت جيت تدي ال S 12، راك حاب تزيد لنا ال 12 هنا ولا؟ يا وي طبطب. من هو اللي طبطب؟ شكون هذا اللي خسرنا الاجتماع؟ ضربونا اللي طبطب. الدار اللي ما فيهاش 5 نساء ولا 6 ولا 4 ماشي دار. oui الهضرة. تلقى وحده هاي رايحة، الاخرى هاي جاية، وحده تضحك وتقرقر والاخرى تبكي. تبكي قال لك. تبكي. ونزيد لك المراة الا فاتت 3 سنين périmée تولي فاميليا. شوف خاصة la date d'expiration. officielle. فكر ايه. نعم ايه. لا راك fort، ولا راك fort انت top. والله غتعرف لها منصور، والله الا تعرف لها، تحسب كيما انا. اني حاصل انه غير كيش ما نقول كلمة امراة هادو ما يخليهم. ها منصور ما عنده ما داخل الهضرة هذه، انا عندي زوينة الدنيا وما فيها. كاع خوافين كيما باباكم، بصح انا اليوم جيت نعرضكم للعرس. يا واحد زيد 5. قلت لكم يا قلت لك عمك منصور قسيم قسيم قسيم، ما تحبسو غير الموت، ماهوش حابس عليها، الكارو من ورا خوه، المراة من ورا اختها. منصور يموت واقف. عندك الحق يا خويا السبتي، هذه قصتها. شوفي شوفي هذه، هذا الطباق قلت لك وقط فيها لي بشوية ما، هاي فزدت لي الحية. شوفي عليها انا دائما نخرج مشمخ ونقول منين. شوفي ترى درك زوينة، شوفي راجلك impeccable والله. لا لا مش عليك هكا العريس. شوفي دوك مع الخرجه الاولى جارتنا هذيك فريدة الوقابه طيح، وما نحكي لكش عن النساء الاخرين الطايح اكثر من نايض والنايض fatigué. السبتي خلينا tranquille، هكذا رانا ملاح. واش حبيت تعاند هذاك خوك منصور هذاك؟ ياه ما صابني نولي كي منصور. قلت لك منصور راه رايح يزيد يتزوج بالخامسه. هذاك مخلوع، هذاك خايف يخلص ونسى. دبروا راسو وانا ما يهمنيش فيه. اسمعي، انت قلتي لهم على العرس تاع ساره؟ انا قلت لهم كاع، بقات ذيك بوبيه قالت لك يعرضوني انا، يجوا ليا ويقولوا لي ليا. تحوسي على دعوه شخصيا، هذيك بها ال cadeau مشحاها. واش دير السبتي، هذا هو مكتوبنا. اسمع، حمر لي وجهي، لازم ال cadeau تاع ساره لازم نديروه لها، لازم ما تنساش. زوينة انت خارجه هكذا. ايه هما لا لازم واحد يوصلنا. كمال. ولا كمال انا نعطي له 20,000 باش يكري لي طاكسي يروح يشربها دخان. هما لا جمال. نسيت الخبر، العرس تاع منصور يوم جاو كيف كيف. انا ما نروحش. يا عرضنا. هو ما نروحش، يظل يتزوج هذاك، هذه الخامسة. يبس هاو عرضنا. شوف انت سبق ومن بعد لحقنا. خلاص انا نسبق وانتم لحقوني. شوفي مليح مع المشية والوقفه، اكدي لي عليها مشيه تاع اجودات. عندك الزهر، عندك مرا كيما انا زوينة. البوسيش هاك هاك. شتي كيفاش هاو دارها بينا جمال. ما تتقلقيش يما، دوك يجي. كيفاه ما تقلقش؟ هذه كل عمايل هذيك mon mari، parce que راحت لدار باباها اليوم. يرحم والديك ما تهضرينيش عليها. تبهديل. هذيك على بالك هذيك ما عندهاش علاه تحشم. هذيك كي تخلص الوليمة نتفاهم معاه. خلاص يما ما تقلقيش، دوك يجي، ما تقلقيش. نقول لك يا لاله هذه هي السبه باش نحوزوها من الدار. اختي صمتت لنا المعيشة. شوفي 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 ورا شوفي. oui جمال وين راك؟ ايا صح قال لك راني حاصل في la circulation، شوفوا مع من تروحوا. شفتي كيفاش المجراب هاو دارها بينا، احسن درك. la circulation لا والو، هي اللي قالت خليهم يوجدوا روحهم وما تروح لهمش. صحيتي يا سهام صحيتي، ها هو وجهي. ابو ابراهيم. oui ابراهيم، قال لنا ما نجيش راني حاصل في la circulation. هيا صح اروح صح، bye bye bye. صح خلاص قال لك راني جاية نديهم. شحال راكي شابه، جاك شباب البوستيش. خليني صح خليني، عطاتولي بوبيه، لو كان عرفت هاك ما نديرش كاع جدو. راح الحال.